هڪ وقت اهڙو به هو جڏهن سنڌي ڊراما پنهنجي عروج تي هئا. انهن ڊرامن ان دور ۾ ايڏي ته مشهوري ماڻي جو ڊرامن جا ڪردار ماڻهن جا آئيڊيل بڻجي ويا. جيتوڻيڪ ان دور ۾ جديد ٽيڪنالاجي نه هئي پر ڊرامن جا اسڪرپٽ ۽ اداڪاري بي مثال هئي. رسول الله جي محب مون کي ايڏي وڏي سزا نه ڏيو سائين آئون بي گناهه آهيان سائين. هر ڊرامي کي ايڏي ته مهارت سان شوٽ ڪيو ويندو هو جو ڏسندڙ ان ۾ پنهنجي زندگي جو عڪس محسوس ڪندو هو. وات ۾ زهريلا تماڪ وارا گٽڪا وجهو هاشم واري هوٽل تي سڄو ڏينهن ٽي وي تي ٽنگيا پيا آهيو باقي امتحان جي پاس ٿيڻ جو سرٽيفڪيٽ مفت ۾ کپي ائين نه؟ سوال اهو آهي ته اها ئي ٽيليويزن، اها ئي سنڌ، انهي قوم جا ماڻهو اڄ به موجود آهن پر ڊرامن ۾ اهو معيار ڇو نه رهيو؟ اڙي جن آهيان، ماڻهو آهيان، ديو آهيان، راڪاس آهيان، ڪير آهيان؟ ماڻهو بابا. هين ته پوء ماڻهوء جو پٽ ٿي نه، اڙي ليڊر جو پٽ ڪيئن ٿو ٿين؟ اچو ته سنڌي ڊرامن جي عروج ۽ زوال جو جائزو وٺون ته ڪيئن هڪ بي مثال دور کي زوالن جي زينت بڻايو ويو. آئون آهيان عزيز زور. ۽ مان آهيان غلام سيده فاطمه. ۽ توهان ڏسي رهيا آهيو Aziz Zor official Facebook page. 80 ۽ 90 وارو ڏهاڪو سنڌي ڊرامن جي عروج جو زمانو هو. ناٽڪ رنگ، سرتيون، دنگيء منجهه، درياء، باک، مٽيء جا ماڻهو جهڙن ڊرامن پي ٽي وي کي شهرت جي بلندين تائين پهچائي ڇڏيو. محمود صديقي، صلاح الدين تنيو، نور محمد لاشاري، گلاب چانڊيو، سهيل اصغر ۽ يعقوب ذڪريا جهڙن ڪيترن ئي اداڪارن جو وڏو ڪردار رهيو. ڏٺو وڃي ته سنڌي ڊرامو سنڌي ادب ۽ ثقافت جو هڪ اهم ۽ اثرائتو ذريعو رهيو آهي. ڊرامو نه رڳو وندر جو وسيلو رهيو پر سماجي شعور، اخلاقي قدرن ۽ قومي سڃاڻپ جي عڪاسي پڻ ڪندو رهيو آهي. الف معنيٰ اک، اها اک جيڪا درد جي دنيا ڏسي سگهي. سنڌي ڊرامن جو سونهري دور خاص طور تي اوڻيهه سئو 80 ۽ اوڻيهه سئو 90 واري ڏهاڪي ۾ ڏسڻ ۾ آيو، جڏهن پاڪستان ٽيليويزن ڪراچي سينٽر تان معياري سنڌي ڊراما نشر ٿيندا هئا. ان دور جا ڊراما سماجي مسئلن تي ٻڌل هوندا هئا، جهڙوڪ زمينداري نظام، غربت ۽ ناانصافي، عورتن جا حق، روايتي قدر ۽ جديد سوچ جو ٽڪراء. اهي ڪهاڻيون ماڻهن جي روزمرهه جي زندگي سان ڳنڍيل هونديون هيون، جنهن سبب ڏسندڙ پاڻ کي انهن ڪردارن ۾ ڏسندا هئا. ان دور ۾ ڪيترائي بهترين فنڪار اڀريا، جن پنهنجي فطري اداڪاري سان ڊرامن کي يادگار بڻايو. اداڪاري بناوٽ نه هوندي هئي، اها ڪردار جي گهرائي کي ظاهر ڪندي هئي. سڀ کان اهم ڳالهه ته ان دور ۾ سنڌي ڊرامن جا ليکڪ ادب سان لاڳاپيل هيا. سنڌي ٻوليء جي سٺي استعمال، محاورن ۽ شاعراڻي لهجي ڊرامن کي فڪري وزن ڏنو. لباس، موسيقي، رسمون ۽ ڳوٺاڻا منظر سنڌي تهذيب جي سچي تصوير پيش ڪندا هئا، جنهن سان قومي سڃاڻپ مضبوط ٿي. اهو ئي سنڌي ڊرامن جو عروج هو. پوء وقت گذرڻ سان گڏ سنڌي ڊرامن ۾ آهستي آهستي زوال اچڻ لڳو، جيڪو خاص طور تي 2000 کان پوء نمايان ٿيو. نئين ڊرامن ۾ گهڻو ڪري ورجاء، سطحي موضوع ۽ غير حقيقي ڪهاڻيون شامل ٿيڻ لڳيون، جنهن سبب ماڻهن جي دلچسپي گهٽجڻ لڳي. تجارتي سوچ جو غلبو وڌيو. ڊرامو جيڪو اڳ فڪر ۽ شعور جو ذريعو هو، هاڻي وڌيڪ ڪاروباري بڻجي ويو. ريٽنگ ۽ اشتهارن کي ترجيح ملي، جڏهن ته معيار نظرانداز ٿيڻ لڳو. غير تربيت يافته فنڪار اچڻ لڳا. نئين نسل ۾ تربيت جي کوٽ سبب اداڪاري ۾ فطريت گهٽجي وئي. ڪيترائي فنڪار رڳو شهرت جي بنياد تي چونڊجڻ لڳا. پرائيويٽ چينل تي سرداري نظام کي وڌيڪ هٿي ڏني وئي. معياري ڊراما ٺاهڻ بدران جاگيرداري سوچ ۽ ڌاڙيل ڪلچر کي وڌيڪ پروموٽ ڪيو ويو، جنهن جي ڪري ڊرامن جي صنعت ته تباهه ٿي پر سرڪاري ۽ خانگي سطح تي سنڌي ڊرامن لاء مناسب پاليسين، بجيٽ ۽ تربيت جا ادارا قائم نه ٿيڻ ڪري فنڪارن جو فن به ضايع ٿي ويو. حقيقت اها آهي ته معيار ۽ محبت سان لکيل ڪهاڻي ڪڏهن به پراڻي نه ٿيندي آهي. پر جيڪڏهن تجارتي سوچ غالب اچي وڃي ته ثقافتي ورثو برباد ٿي ويندو آهي.